بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا إلى يوم الدين ثم ما بعد ودت ملكاتوቻችን بالله سبحانه وتعالى فقاد የምንማማርበት ርዕስ በዘካት الفطر ዙሪያ ይሆናል። زكاة الفطر ማንኛውም ሙስሊም ረመዳንን ጾሞ ካጠናቀቀ በኋላ የሚሰጠው ዘካት ነው። ዘካት الفطርን በተመለከተ ፍርዱን ስንመለከት ግዴታ ነው። ይህም ዑለማዎች ረሂመሁሙላህ የሚስማሙበት ነጥብ ነው። ግዴታ መሆኑም ያለው ማስረጃ صحيحين لاي بخارينا مسلم لاي እንደተገለጸው كما في الصحيحين عن عبد الله بن عمر رضي الله عنهما قال فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر صاعا من تمر أو صاعا من شعير على العبد والحر والذكر والأنثى والصغير والكبير من المسلمين وأمر بها أن تؤدى قبل الخروج إلى الصلاة. إيه حديث صحيح اللي يتزقب حديث عبد الله بن عمر رضي الله عنهما داستلالف لن منالو قال فرض رسول الله صلى الله عليه وسلم نبينا صلى الله عليه وسلم قديتا أدرقوال زكاة الفطرن صاعا من تمر عندك قلنا كتمر أو صاعا من شعير ويم عندك قلنا كجبس على العبد والحر والذكر والأنثى والصغير والكبير من المسلمين. كمسلم هبرة سب باريام هنا نزعم هنا وند لجم هنا سيت لجم هناج ሕፃን ልጅም ሆነ ትልቅም ሆነ ዘካት الفطርን ማውጣት ግዴታ አለባቸው ማለት ነው። ይህም ትእዛዝ የነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትእዛዝ ነው። ወደ ሶላት العيد ሳይሄዱ በፊት የሚያወጡት ዘካት ነው ማለት ነው። እንደዛውም ሱነን አቢ ዳውድ ላይ من حديث عبد الله بن عباس رضي الله عنهما من قالوا قال فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين من أداها قبل الصلاة فهي زكاة مقبولة ومن أداها بعد الصلاة فهي صدقة من الصدقات. سنن أبي داود لي عند تزقبوا عبد الله بن عباس رضي الله عنهما عند استلالفوا لن من قالوا نبينا صلى الله عليه وسلم قديتا أدرقوال زكاة الفطر مالتنا طهرة للصائم من يوم صامي راسون يمياز أدابتنا من اللغو والرفث كذا ذاتا كمتفو نققروج صومون يقود دابت مسارت ያጎደለበትን መሰረት የሚያጸዳበት ዘካት ነው ማለት ነው። وطعمة للمساكين እንደዛውም ምስኪኖች የሚመገቡትና እነሱን የምንረዳበት መሰረት ነው ማለት ነው። من أداها قبل الصلاة زكاة الفطر كصلاة بفيت يسد أو كصلاة العيد ማለት ነው فهي زكاة مقبولة يه زكاة الفطر يتاسبال. ومن أداها بعد الصلاة زكاة الفطر دمو كصلاة بوهالا كصلاة العيد بوهالا دمو يسد فهي صدقة من الصدقات يهلك عند صدقة يقدر الإنجي زكاة الفطر أيبالم ويم زكاة فطر تبلو تكأبينتين روم مالتنا. إيم حديث الإمام النووي رحمه الله حسن يلو تعالى مالتنا
እነዚህ ሁለቱ ሐዲሶች ሐዲስ አብዱላህ ኢብኑ ዑመር እንደዛም ሐዲስ አብዱላህ ኢብኑ አባስ የጠቀስናቸው ሐዲስ ዘካት الفጥርን ግዴታ መሆኑን የሚያብራሩልን ሐዲሶች ናቸው። ስለዚህ ማንኛውም አካል ዘካት الفጥርን ማውጣት ግዴታ አለበት ማለት ነው። ማንኛውም አካል ሸዋል የደረሰበት የራሱን ቀለብ ያለው የዛ ቀን የሸዋል ቀን ለራሱ ለቤተሰቡ ቀለብ ያለው ከዛ ከተረፈ ዘካት الفጥርን ማውጣት ይጠበቅብናል ማለት ነው። ነገር ግን አቅም የሌለው አካል ዘካት الفጥርን ማውጣት ግዴታ አይሆንበትም ማለት ነው። ይህም الإمام النووي رحمه الله ነቅል እንዳደረጉልን ማለት ነው። ስለዚህ ማንኛውም አካል ዘካት الفጥርን ማውጣት ግዴታ አለበት። የዕለቱን የዒድ ቀን ወጪ ያለው አካል ለራሱም ለቤተሰቡም ዘካት الفጥርን ለራሱም ለቤተሰቡም የሸዋል ቀን ወጪውን ያለው ከዛ ከተረፈ ዘካት الفጥርን ማውጣት ግዴታ አለበት ማለት ነው። ይህ ሁለቱ ሐዲሶች ቀጣይ የምናወራባቸው ነጥቦችን በእነዚህ ሐዲሶችን የተመከተ ይሆናል። ሶስተኛው ነጥብ ዘካት ግዴታ ማውጣት ያለበት ማን ናቸው? እነዚህ ሐዲሶችን እንደተመለከትን ማንኛውም ሙስሊም ሕፃን ልጅም ሆነ አዋቂም ሆነ ወንድ ልጅም ሆነ ሴት ልጅም ሆነች ባሪያም ሆነ ነፃም ሆነ ዘካት الفጥርን ማውጣት ግዴታ አለባቸው። ሆድ ውስጥ ያለው ሕፃን ልጅ ጽንስ የሆነ ዘካት الفጥርን ለሱ ማውጣት ግዴታ የለብንም። ነገር ግን ከራሳችን ተነሳሽነት ብናወጣው ችግር አይኖረውም። ለዘካት الفጥር አራተኛው ነጥብ ለዘካት الفጥር መንየት ያስፈልጋል። ይህ ዘካት الفጥር መሆኑን መወሰን ያስፈልጋል። ለምን ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሚሉት ኢነማ አልአዕማል ቢንያት ብለዋል። ኢንሻአላህ የዛሬ ትምህርታችን በዚህ እናበቃለን። ኢንሻአላህ ቀጣይ ዘካት الفጥርን በተመለከተ ያለነሳናቸው ነጥቦችን የምንዳስስ ይሆናል። الله سبحانه وتعالى بسمعنا وتتكامي يدركان. بهذا القدر نكتفي وسبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.